السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ايراني صدر مسعود پزشڪيان اعليٰ سطحي وفد سان گڏ هڪ ڏينهن جي دوري تي پاڪستان پهچي ويو. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران نور خان ايئر بيس تي ايراني صدر جي آجيان. نائب وزيراعظم Ishaq Dar, P P chairman Bilawal Bhutto Zardari ۽ خاتون اول آصفه ڀٽو زرداري به مسعود پزشڪيان جو استقبال ڪيو. ايران جو پرڏيهي وزير عباس عراقچي به ايراني صدر جي وفد ۾ شامل. ايراني صدر کي پاڪستان پهچڻ تي 21 توپن جي سلامي، هوائي فوج جي جهازن به سلامي ڏني. مسعود پزشڪيان صدر ۽ وزيراعظم سميت اعليٰ قيادت سان ملاقاتون ڪندو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان آمريڪا ۽ ايران تڪرار گهٽائي ڇڏيو آهي، ٻنهي ملڪن وچ ۾ جنگبندي ٿي چڪي، ايندڙ 60 ڏينهن دوران ڌرين وچ ۾ ٽيڪنيڪل ڳالهيون ٿينديون، سوئٽزرلينڊ ۾ تاريخي مفاهمتي يادداشت تي صحيحون ڪيون ويون. قومي اسيمبلي جي اجلاس ۾ خطاب ڪندي وزيراعظم وڌيڪ چيو آهي ته اڄ اختلافي معاملن تي ڳالهائڻ جو ڏينهن ناهي، 2018 جي چونڊن جي جاچ ڪرائي وڃي، جي اها قانوني حڪومت هئي ته هيء به قانوني حڪومت آهي، ڳالهه نڪرندي ته پري تائين ويندي. ايران جي نائب پرڏيهي وزير ڪاظم غريب آبادي چيو آهي ته آمريڪا سان حتمي ڊيل لاء سوئٽزرلينڊ ۾ ٽيڪنيڪل ڳالهيون ختم ٿي ويون آهن، پابنديون ختم ڪرڻ، ايٽمي معاملن، نئين سر تعمير ۽ نگراني لاء چار ورڪنگ گروپس جوڙيا ويا آهن. ايران جي نائب صدر وڌيڪ چيو آهي ته ايندڙ ڳالهيون اعليٰ سطح جي ڪاميٽي جي نگراني هيٺ ٿينديون. جن ۾ ايراني اسپيڪر محمد باقر قاليباف، پرڏيهي وزير عباس عراقچي، آمريڪا جو نائب صدر جي ڊي وينس ۽ پاڪستان جو وزيراعظم شهباز شريف شامل هوندا. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته ايران مٿان پابنديون فوري طور نه هٽايون وينديون، ڳالهين جو ايندڙ مرحلو وڌيڪ سخت ٿي سگهي ٿو. اسرائيل جي حملن آمريڪا ايران ڳالهين جي عمل کي سخت متاثر ڪيو. عرب ميڊيا کي انٽرويو ۾ اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته آمريڪا ۽ ايران وچ ۾ ٽي ورڪنگ گروپ جوڙيا ويا آهن، پهريون گروپ نيوڪليئر پروگرام جي حوالي سان هوندو، ٻيو گروپ پابندين ۽ منجمند اثاثن تي ڪم ڪندو، ٽيون گروپ لبنان جي صورتحال تي ڪم ڪندو. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته وزيراعظم اپوزيشن کي ڳالهين جي دعوت ڏني، اهو سڀ اڳ ۾ ناهي ٿيو، شهباز شريف مخالف ڌر سان ڳالهائڻ چاهي ٿو، وزيراعظم ۽ فيلڊ مارشل وڏو ڪم ڪيو آهي، اپوزيشن ان کي کليل دل سان تسليم ڪري. قومي اسيمبلي جي اجلاس ۾ ڳالهائيندي خواجه آصف وڌيڪ چيو آهي ته آء پي پيز تحريڪ انصاف جي حڪومت ۾ به لڳيون، ڪنهن هڪ حڪومت مٿان الزام ڏيڻ غلط آهي، پاور خريد ڪرڻ کانسواء پيسا ڏنا پيا وڃن. وزيراعظم شهباز شريف سان ايم ڪيو ايم جي وفد جي ملاقات، خالد مقبول صديقي جي سربراهي ۾ وفد شهباز شريف سان ملاقات ڪئي، ايم ڪيو ايم پاران شهري علائقن لاء ترقياتي پيڪيج جو مطالبو، بلدياتي حڪومت جي امڪاني بل تي به خيالن جي ڏي وٺ، سنڌ ۾ گورنرشپ ۽ لاپتا ڪارڪنن جي بازيابي تي به ڳالهه ٻولهه. روهڙي ويجهو پنجاب واسي نوجوان کي جوابدار برادري تڪرار تان قتل ڪري ڇڏيو، دبر ٿاڻي جي حد ۾ 32 ورهين جو مرتضيٰ کوکر گهات هڻي بيدردي سان قتل، پوليس جو چوڻ آهي ته نوجوان ساهيوال ۾ قتل ٿيل ٻن ڄڻن جي ڪيس ۾ روپوش هيو، برادري تڪرار سبب ساهيوال مان لڏي روهڙي جي دبر واري علائقي ۾ رهائش اختيار ڪئي هئي.